ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ بولۇۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى رىقابەت ئىقتىساد، سىياسەت، تىجارەت، تېخنولوگىيە، ھەربىي ۋە بىخەتەرلىك بولۇپ نۇرغۇن ساھەلەردە داۋاملاشماقتا. بەزى مۇتەخەسسىسلەر بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى ناھايىتىنى دۈشمەنلىشىش دەپ چۈشەندۈرگەن بولسا، بەزىلەر رىقابەت، ئىستراتېگىك رىقابەتچى دەپ مانا شەكىلدە چۈشەندۈرمەكتە. بۇ ئىككى دۆلەت بىر-بىرى بىلەن بولغان مۇناسىۋەتتە ھەر خىل كوزىلاردىن پايدىلانماقتا. مەسىلەن، ئامېرىكا تەرەپ تەيۋەن ياكى خوڭكوڭ، ئىنسان ھەقلىرى، شۇنداقلا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئېلىپ كەلسە، خىتايمۇ باشقا بىر مەسىلىلەرنى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىپ، ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىنى داۋاملاشتۇرۇشقا ئۇرۇنۇپ كەلمەكتە. ئەمما بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت، بولۇپمۇ كېيىنكى كۈنلەردە تېخنولوگىيە ساھەسىدە، يەنى بۇ ئۈزۈك، يەنى چىپ ساھەسىدە داۋاملاشماقتا. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى بۇ چىپ ئۇرۇشى قايسى خىل سەۋىيەگە بېرىپ يەتتى؟ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى بەلگىلەشتە قانداقراق رول ئويناۋاتىدۇ؟ مۇشۇ مەسىلە ئۈستىدە ئانالىز قىلىشقا تىرىشىمىز. ئالدى بىلەن مۇئەللىم، چىپ قانداق بولۇپ بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ھېلىقى ئىقتىساد ۋە گېئوستراتېگىيەلىك بىر مۇناسىۋەتنىڭكى ھەل قىلغۇچ ۋە بەلگىلىگۈچ ئامىلى بولۇپ قالىدۇ؟ بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدا بىر تىجارىي ئۇرۇش بار، يەنى سودا ئۇرۇشى بار. سودا ئۇرۇشىنىمۇ بۇرۇنقى پروگراممىدىمۇ دېدۇق. ھەم رەقىبكىمۇ زىيان بېرىدۇ، ئەمما ئۆزىمۇ زىيان تارتىدىغان بىر ئۇرۇش ئەمدى. يەنى مەن زىيان تارتساممۇ سەندىن جىقراق پايدا ئالىمەن دەپ مۇشۇنداق بىر قارارغا كەلگەن بولسا، تىجارىي ئۇرۇشىنى باشلايدۇ ئەمدى. پەقەت بۇ ئامېرىكا بىلەن خىتاينىڭكى ئارىسىدىكى تىجارەت سۇمى يىلدىن يىلغا ئۆسۈۋاتىدۇ. شۇنداقلا خىتاي بىلەن ياۋروپا بىرلىكىنىڭكى تىجارەت سۇمىمۇ يۈكسىلىۋاتىدۇ. باشقا دۆلەت بىلەن بولۇۋاتقان تىجارىي مۇناسىۋەتىگىمۇ جىق تەسىر يەتكۈزمىدى ئەمدى مۇنداق دېگەندە. ئامېرىكىمۇ ئانچە-مۇنچە بىر زىيان تارتقان بولدى. شۇنىڭغا بۇ مەسىلىدە مۇشۇ تېخنولوگىيە بىلەن خىتايغا قارشى چىقىشى بۇنىڭكى بىر ئۈنۈملۈك بولالايدىغانلىقىغا قارار بەرگەنلىكىنىمۇ كۆردۇق، نەچچە يىلدىن بېرى بۇنى داۋام قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ چىپ دېگەن نەرسە ئەمدى بۇ فىزىكچىلەر ياخشىراق بىلىدۇ، ئەمدى مېنىڭكى ساھەم ئەمەس. يېرىم ئۆتكۈزگۈچ دېگەندەك بىر نەرسە بۇ. يەنى بۇنىڭكى ئاددىي شەكلى خىتاي ئىشلەپ چىقىرالايدۇ. ئەمما بۈگۈنكى تېخنولوگىيە سەۋىيەگە قارىغان چاغدا بەكلا تۆۋەن ئەمدى. خىتاي بۇرۇنمۇ مۇشۇنىڭغا 20 يىل ئەۋۋەل مۇشۇ خىتاينىڭكى چىپنى ئىشلەپ چىقىرىش لازىم دەپ ئاشۇنداق بىر قارارلارنى بەرگەن. ھەمدە بۇ جەھەتتە ئىننوۋاتسىيون قىلىمىز دەپ ئۇنىمۇ جىق تەكىتلىگەن. يەنى 科技创新 دەپ. پەقەت بۇ بەزى مەسىلىلەر چىقتى. چۈنكى بۇنى تەتقىق قىلىش ئۈچۈن چوقۇم نۇرغۇن مەبلەغ سېلىشقا توغرا كېلىدۇ. بۇ يالغۇزلا پۇل مەسىلىسى ئەمەس ئەمدى. يېتىشكەن ئادەملەرگىمۇ ئېھتىياج بار. بۇ ئادەملەرمۇ 10 يىل، 20 يىلدا ئاران يېتىشىدىغان ئادەملەر. شۇنىڭغا بۇنىڭغا جىق مەبلەغ سېلىش يېرىگە مۇشۇ چەت ئەلدىن سېتىپ ئالساق بولىدىكەن دېگەچكە، كۆپرەك مۇشۇ سېتىپ ئالغان بىر ئەھۋال بولۇپ قالدى. يەنى بۈگۈنكى بىز كۆرۈۋاتقان مىسالغا خۇاۋېي شىركىتى بولسۇن، ماۋۇ شياۋمى شىركىتى بولسۇن، بۇلار شۇ ئامېرىكىنىڭ ۋە چەت ئەلدىكى دۆلەتلەردىن سېتىپ ئالغان. ئەمما ئامېرىكا بۇ چىپنىڭكى بۇ چەكلىشىنى، يەنى خىتايغا سېتىش چەكلىشىنى بىر قانۇن بىلەن ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، ئامېرىكىنىڭ چىپ ئىشلەپ چىقارغان شىركەتلەرمۇ خىتايغىمۇ ئوڭاي ساتالمايدىغان بىر ھالغا كېلىپ قالدى. بۇ خىتاي بەزەن مۇشۇنداق چىپ ئىشلەپ چىقارغان شىركەتلەرگە مەبلەغ سېلىپ تۇرۇپ، ئۇنىڭكى چەك بازىرىدا ئۇنىڭكى بەزى، ئۇنىڭدىن باشقا بۇ خىتاي يەنە بىر ئۇسلۇبنى ئىشلەتتى. بۇ بولسا مۇشۇ چىپ ئىشلەپ چىقارغان شىركەتلەرگە شېرىك بولۇپ تۇرۇپ، ئۇ شىركەتنىڭكى بەزى پاي چەكلىرىنى سېتىۋېلىپ، ئۇنىڭغا شېرىك بولۇپ تۇرۇپ، ئۇنىڭ تېخنولوگىيىسىنى ئىشلەپ، نېمە، سېتىپ ئالغاندا. ئامېرىكا بىلەن خىتاينىڭ ئارىسىدىكى بۇ چىپ ئۇرۇشى بىلەن ئۇمۇ ئەمەلىيلىشىشقىمۇ قىيىن بولۇپ قالدى. خىتاي ئەسلىندە مۇشۇ چىپنى ئىشلەپچىقىرىڭلار دەپ بۇيرۇق بەرگەن. مىسالغا، 2003-يىلدا شاڭخەي قاتناش ئۇنىۋېرسىتېتىنىڭكى بىر پروفېسسورى، چېڭ جىن دېگەن بىرسى تۇيۇقسىزلا بۇ ئۆزىنىڭكى مۇشۇنداق بىر چىپنى ئىشلەپچىقارغانلىقىنى ئېلان قىلدى. ھەمدە بۇ چىپنىڭكى ئىسمىگىمۇ خەنشىڭ دەپ، يەنى خىتاينىڭكى چىپى دېگەندەك ئاشۇنداق ئىسىم قويدى. بۇ 2006غا كەلگەن چاغدا بۇنىڭكى پاتېنت دېگەن قىسمى، يەنى ئاشۇ پروفېسسورنىڭكى ئەمەسلىكى ئوتتۇرىغا چىقىپ قالدى. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ بىلەن بىرلىكتە ئىشلىگەن گۇرۇپپىلار بار. گۇرۇپپىنىڭ ئىچىدىكى بىرسى بۇنى پاش قىلىپ قويدى. ئەسلىندە ئۇ چېڭ جىن دېگەن بۇ پروفېسسور مۇشۇ موتورولا شىركىتىنىڭكى بىر چىپنى سېتىپ ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئا يەردىكى تامغىنى، لوگوسىنى ئۆچۈرۈۋېتىپ، ئۆزىنىڭ لوگوسىنى قويۇۋاپتىكەن. بۇ پاش بولغاندىن كېيىن، يەنى خىتاي بۇنى ئىشلىيەلمەيدىغانلىقىنىمۇ ئوتتۇرىغا قويغان بولدى. چۈنكى بۇنداق ئىشلاردا جىق مەبلەغ سېلىپ، ھېلىقى پايدىسى 10-20 يىلدىن كېيىن پايدا كېلىدىغان بولغاچقا، بۇ خىتايمۇ جىق ئۇنىڭغا مەبلەغ سالمىدى. ھەمدە خىتاينىڭكى بۇ باي بولۇش، يەنى دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدا دېگەن بىر سۆزى بار، شاڭچيەنكەن دەيدىغان، يەنى پۇلغا قاراپ مېڭىڭلار دېگەندىن كېيىن، پۇل تېپىشنىڭكى كويىغىلا كىردى. شۇنىڭغا خىتاي باي بولدى، پۇقرالارمۇ باي بولدى، ئانچە-مۇنچە. ئەمما مۇشۇنداق يۈكسەك تېخنولوگىيەگە مەبلەغ سالالمىغاچقا، ھازىر مانا مۇشۇنىڭغا تاقىشىپ قېلىۋاتىدۇ. شۇنىڭغا ھازىر مەيلى خۇاۋېي شىركىتى بولسۇن، شياۋمى شىركىتى بولسۇن، بۇلار چىپنىڭكى كامچىلىقىدىن بەزى نەرسىلەرنى ئىشلەپ چىقىرالمايۋاتىدۇ. مانا ماۋۇ يېڭى يىل كىرگەندىن كېيىن بۇ خىتاينىڭكى مۇشۇ تېخنولوگىيە شىركەتلەر بەزىلىرىنى ئىشتىن چىقىرىدىكەن، بەزى ئىشچىلارنى. ئۇنىڭدىن كېيىن ئىشلەپچىقىرىشنىڭكى مىقدارىنى چەكلەيدىكەن، ئازالتىدىكەن. دېگەندەك، خىتاينىڭكى ئىقتىسادىغىمۇ قاتتىق بىر زىيانمۇ بولۇۋاتىدۇ ھازىر مۇشۇ چىپ ئۇرۇشىدىن تۈپەيلى. بىلدۈرۈلۈشىچە، مۇئەللىم، بۇ دۇنيادىكى ئىشلەپچىقارغان چىپلارنىڭكى 61 پىرسەنتى خىتاي ئىشلىتىدىكەن. لېكىن مۇشۇ ئىشلەپچىقارغاندىكى، يەنى ئۇيغۇرچىسىنى ئۈزەك دەپ ئاپتۇ. مۇشۇ ئۈزەكلەرنىڭكى كېلىدىغان پايدىنىڭ 68 پىرسەنتى ئامېرىكا ئالىدىكەن. ئاندىن بۇ ئۈزەكنىڭكى ئىشلەپچىقىرىلىشىدىمۇ بۇ جەنۇبىي كورېيە بىلەن خېلى بىر ئىلغار سەۋىيەدە ئىكەنلىكى، ھەتتا تايۋاننىڭمۇ بۇ ساھەدە خېلى دۇنيادا ئالدىنقى قاتاردا بىر رايون ئىكەنلىكى، يەنى دۆلەت ئىكەنلىكى بىلدۈرۈلۈۋاتىدۇ، خەۋەر قىلىنىۋاتىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا ئاستىدا ئۇنىڭ ئۈستىگە بۇ ئۈزەك دېگەن بۇ نەرسە ياكى چىپ دېگەن بۇ نەرسە ئاپتوموبىلدىن تارتىپ مۇشۇ بىزنىڭ ئۆيىمىزدە ئىشلىتىۋاتقان پۈتۈن بۇ تېخنىكىلىق سايمانلار، كومپيۇتېر، ئەقىللىق تېلېفون قاتارلىق، يەنى بىزنىڭكى مۇشۇ زامانىۋى ھاياتىمىزدا ئىشلىتىدىغان، كۆپىنچە، ئاساسەن ھەممىسى ئىشلىتىدىغانلىقى ئوتتۇرىغا چىقتى ئەمدى. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا خىتاينىڭكى ئەگەر بۇ كامچىلىق قالىپ قالسا ياكى مۇشۇ ئۈزەك دېگەن نەرسىدە جەنۇبىي كورېيەگە، تەيۋەنگە ۋە ياكى ئامېرىكىغا بېقىندى بولۇپ قالسا، دېمەككى، بۇ خىتاينىڭكىمۇ مۇشۇ ساھەدە چوڭ بىر دەرىجىدە بېقىندى ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقىدۇ. شۇنداق بىر ئەھۋال ئاستىدا ئامېرىكا، ھازىر مەن بىراز بۇرۇن دەپ ئۆتكىنىمدەك، مۇشۇ ھېلىقى ئۈزەك ئىشلەپچىقىرىش تېخنىكىسىدا خېلى ئالدىنقى قاتاردا تۇرغان بىر دۆلەت. ھەتتا بۇ تەيۋەننىڭكى بەزى شىركەتلىرىمۇ ئامازوندا بىر زاۋۇت قۇردى. يېقىنقى خەۋەرلەرگە قارىغان چاغدا. دېمەك، ئامېرىكا ئۈزەك ئىشلەپچىقىرىش تېخنىكىسىدا خىتايدىن خېلىلا ئالدىنقى ۋە ئەۋزەل ئۈستۈنلۈككە ئىگە. ئامېرىكا مۇشۇ ئۈستۈنلۈكىدىن پايدىلىنىپ تۇرۇپ، خىتايغا داۋاملىق بېسىم قىلىدىغان ئەھۋالغا ئىگە بولامدۇ يوقمۇ؟ ھە، ئىگە بولىدۇ. ھازىردىن باشلاپلا بەرگەن مىساللاردىمۇ كۆرۈۋاتىمىز. بۇ خىتاينىڭكى تېخنولوگىيە ئىشلەپچىقىرىش، تېخنولوگىيەگە تايىنىپ تۇرۇپ ئىشلەپچىقىرىشنىمۇ ئاستىلاشتۇرۇۋاتىدۇ ئەمدى. بۇنداق ۋاقتىدا خىتاينىڭكى ئىقتىسادىغىمۇ زىيان بېرىدۇ. چۈنكى خىتاي ئاشۇنىڭدىن پايدىلىنىپ، دۇنياغا نۇرغۇن مەھسۇلات سېتىپ كەلگەن ئەمدى. بۇنىڭدىن كېيىن بۇ سېتىشى ئازالىدۇ. ئازالغاندىن كېيىن كىرىممۇ ئازالىدۇ. ھەمدە بۇ خىتايغا، خىتاي ھاكىمىيىتىگە بەرگەن بىر ئېغىر بىر زەربە بۇ ئەسلىدە. چۈنكى بۇ جاھاندا ھەممىمىز بىلىمىز، بۇ تېخنولوگىيە كىمنىڭ قولىدا بولسا، ئاشۇ ئەمدى كۈچ قازىنىدۇ، يۈكسىلىدۇ ئەمدى. پۈتۈن مۇشۇ سانائىي تەرەققىيات تارىخىغا قارايدىغان بولساقمۇ، كىم مۇشۇ تېخنىكىگە، تېخنولوگىيەگە ئىگە بولسا، ئۇ جاھاننى سورايدۇ ئەمدى. مىسالغا، بىرىنچى سانائىي ماۋۇ ئەنگلىيەدە پەيدا بولدى. شۇنىڭغا ئەنگلىيە جاھانگىر دۆلەت بولدى. ئىككىنچىسى، ئىككىنچى سانائىي بۇ نېمىدە؟ ئامېرىكىدا بولدى. ئۈچىنچىسىمۇ يەنە ئامېرىكىدا بولدى. ھازىرقى بىز ئىشلىتىۋاتقان تېخنولوگىيەلەر. شۇنىڭغا بۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدا مۇشۇ كىم تېخنولوگىيەگە ئىگە بولسا، ئاشۇ كۈچلۈك دۆلەت بولىدۇ دەپ، مۇشۇ تۆتىنچى سانائىيغا تىرىشىۋاتىدۇ. مىسالغا، جەنۇبىي كورېيە دەيمىز، تايۋان دەيمىز، ھىندىستان، خىتاي، ئامېرىكا، گېرمانىيە دېگەن مۇشۇ دۆلەتلەر مۇشۇنىڭغا تىرىشىۋاتىدۇ. يەنى تۆتىنچى سانائىيغا ئىگە بولغان ۋاقتىدا ئۇ كۈچلۈك دۆلەت بولالايدۇ. بۇنداق بىر پەيتتە خىتايغا بىر تېخنولوگىيە جەھەتتىن بىر بېسىم ئىشلىتىش ياكى ئۇنى تېخنولوگىيە بېرىشتە ئۇنى بىر چەكلەش بولغان ۋاقتىدا خىتاينىڭ تەرەققىياتى بۇرۇنقىدەك بولالمايدۇ ئەمدى. تېز تەرەققىياتلار، ئىقتىسادىي پايدىلىقلار دېگەنلەر ئەمدى بۇرۇنقىدەك بولالمايدۇ. شۇنىڭغا خىتاي مەيلى مۇشۇ جەنۇبىي كورېيە بولسۇن، مەيلى تايۋان بولسۇن، بۇلار بىلەن ئاشۇنداق بىر تىجارىتى بار. ئەمما ئامېرىكىنىڭ چىقارغان مۇشۇ چىپنى چەكلەش قانۇنى چىققاندىن كېيىن، ئۇ دۆلەتلەرمۇ دىققەت قىلىدىغان بولدى. چۈنكى دىققەت قىلمىسا، باشقا جەھەتتىن ئامېرىكا ئۇلارغا جازا بېرەلەيدۇ. يەنى ئامېرىكا بىلەن بولغان باشقا خىلدىكى تىجارەتلەرنىمۇ چەكلىيەلەيدىغان بىر ھەققىنى پەيدا قىلغان بولدى بۇ قانۇن بولغاندىن كېيىن. شۇنىڭ بۇ دۆلەتلەرمۇ خىتايغا سېتىشنىمۇ ئاستا-ئاستا توختىتىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە خىتايغا بەرگەن زىيان ئەمدى بەلكى مۇشۇ 40 يىل بويىچە، خىتاينىڭ تەرەققىيات تارىخىنىڭ 40 يىل بويىچە بەلكى ئەڭ ئېغىر بىر زەربە بولىدۇ. بۇ يالغۇزلا ئىقتىساد ئەمەس، ئىقتىساد ناچارلاشقاندىن كېيىن جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىلەرنىمۇ يارىتالايدۇ. يەنى جەمئىيەتنىڭكى خىتاي ھاكىمىيىتىگە بولغان ئىشەنچلىكمۇ بۇ يەردە ئاجىزلايدىغان ئەھۋاللار بولىدۇ. سىزمۇ دەپ ئۆتتىڭىزدەك، تەيۋەن بۇ ئۆزەك ئىشلەپچىقىرىشىدا ياكى چىپ ئىشلەپچىقىرىشىدا دۇنيادىن ئالدىن قاتاردا تۇرغان بىر دۆلەت ھېسابلىنىدۇ. ھەممىمىز بىلىمىز، تەيۋەن بىلەن خىتاي ئوتتۇرىسىدا سىياسىي جەھەتتىن چوڭ بىر ئېغىر كىرىزىس بار. تەيۋەن مۇشۇ چىپ ئىشلەپچىقىرىش، يەنى ئۆزەك ئىشلەپچىقىرىش ئۈستۈنلۈكىدىن پايدىلىنىپ تۇرۇپ، خىتايغا مەلۇم جەھەتتىن بېسىم قىلالامدۇ، قىلالمامدۇ؟ بۇ خىتاي تايۋانغا ئەمدى ھازىر ئېلىپ بارغان بىر ھەربىي جەھەتتە، مۇداپىئە جەھەتتىن بىر بېسىم بار تايۋانغا. شۇنىڭغا تايۋاندا خىتايدىن ئەنسىرەيدىغان بىر ئەھۋالمۇ پەيدا بولۇۋاتىدۇ. بۇ ئەھۋال تايۋاننىڭكى مۇشۇ چوڭ-چوڭ شىركەتلەر ياۋروپا ۋە ئامېرىكا دۆلەتلەرگە مەبلەغ سېلىشنىڭ يولىنى ئاچقان بولدى. ئۇنىڭدىن باشقا بۇ سەۋەبتىن تايۋاننىڭكى ئەڭ چوڭ مۇشۇ چىپ ئىشلەپچىقىرىدىغان تەيجىديەن دېگەن شىركەتنىڭ خىتايدىمۇ مەبلەغلىرى بار، سالغان مەبلەغلىرى بار. شىركەتمۇ بار ئۇ يەردە. ئۇنىڭدىن باشقا ئامېرىكىنىڭ مۇشۇ چىپ ئىشلىتىپ چىققان شىركەتلەرمۇ خىتايدا نېمىلىرى بار، شۆبىلىرىمۇ بار. ئەمما ھازىرقى ئەھۋالدا، مەن دېگەن بۇ خىتايدىكى بۇ چىپ شىركەتلەرمۇ ئاستا-ئاستا خىتايدىن چېكىنىپ چىقىۋاتىدۇ. يەنى بۇ چىپ ئۇرۇشىدىن تۈپەيلى بۇ خىتايدىكى بازارنى ئېلىش بىراز قىيىن بولدى. بولمىسا خىتاي مۇشۇ دۇنيادىكى چىپنى ئەڭ كۆپ ئىشلىتىدىغان بىر دۆلەت. يەنى چىپ ئىشلەپچىقارغان شىركەتلەر كۆپرەك مۇشۇ خىتاي بازىرىغا بەك كۆڭۈل بۆلىدۇ. ئەمما ئامېرىكا خىتاينىڭ ئارىسىندىكى بۇ ئىستراتېگىيە رىقابەتتىن تۈپەيلى بۇلارمۇ باشقا بازارنى ئىزدەشكە مەجبۇر قېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تايۋانغا، خىتاي تايۋانغا بېسىم ئىشلىتىش تايۋاننىڭكى مۇشۇ تېخنولوگىيەنىڭ غەرب دۆلەتلەرگە كۆچۈپ بېرىشى تايۋاننىڭ غەرب دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋىتىنىمۇ كۈچلەندۈردى. ئامېرىكا تايۋاننى قوغدايمىز دەپ ھازىرغىچە بۇ گەپلەرنى دەپ كېلىۋاتىدۇ. ئۇنداق دېگەنسېرى تايۋان تېخىمۇ ئامېرىكا بىلەن يېقىنلىشىپ، خىتايدىن يىراقلىشىدىغان بىر ئەھۋال بولۇپ قالىدۇ. بۇ خىتاينىڭ تايۋانغا بېسىم ئىشلىتىشى تەتۈر بىر نەتىجە ياراتقان بولدى. يەنى ئامېرىكىنىڭ پايدىسىغا بولدى. بۇنى ئۇزۇن مۇددەت ئويلىيالمىغانلىقىنى، يەنى بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ ئۇزۇن مۇددەت ئويلىيالمىغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ. بەلكى بىر تايۋاننى ئىككى، ئۈچ قېتىم قورقۇتۇپ قويسام، تايۋانلىقلار ھەممىسى قول كۆتۈرىدۇ، تەسلىم بولىدۇ دەپ ئويلىغان بولسا كېرەك دەپ ئويلايمەن. مۇئەللىم، ھازىر ئامېرىكىدا بۇ خىتايغا ھېلىقى ئۈزەك، يەنى چىپ ئېكسپورتىدا ھېلىقى قانۇن جەھەتتىن بىر چەكلىمىگە مۇناسىۋەتلىك بىر قانۇن چىقتى دېدىڭىز. مەسىلەن، بۇ جەنۇبىي كورېيە، بۇ سامسۇڭ شىركىتى بۇ ئۈزەك ئىشلەپچىقىرىشتىن خېلى ئالدى قاتاردا تۇرىدۇ. مەسىلەن، جەنۇبىي كورېيە خىتايغا سېتىش بىلەن بۇ ئامېرىكىدا چىققان قانۇن ئوتتۇرىسىدا قانداق بىر مۇناسىۋەت بار؟ ئامېرىكا جەنۇبىي كورېيەگە دەۋاتىدۇ، خىتايغا سېتىپ بەرمەڭلار دەپ. ئىككىنچىدىن، ئەگەردە مۇشۇنداق ئامېرىكىنىڭ چىقارغان قانۇنغا خىلاپ قىلىدىغان بىر ئەھۋاللار بولۇپ قالسا، مۇشۇ جەنۇبىي كورېيەنىڭ باشقا ئىشلەپچىقارغان مەھسۇلاتلىرى، ماشىنىدىن مۇشۇ كومپيۇتېرنىڭ ئىچىدىكى ئەسۋابقا قەدەر نۇرغۇن نەرسىنى ئامېرىكىغا ساتالمايدۇ. يەنى ئامېرىكىنىڭ شىركىتى بىلەنمۇ ھەمكارلىق قىلالمايدۇ. چۈنكى ئامېرىكىنىڭ شىركىتىگە جازا كېلىدۇ ۋاقتىدا. خۇددى ماۋۇ ئامېرىكىدا ماۋۇ نېمە، ئىرانغا چىقارغان بىر قانۇن بار، چەكلەش قانۇن، يەنى ئامبارگو. خىتاينىڭ بەزى شىركەتلىرى يوشۇرۇن بىر شەكىلدە ئىران شىركەتلەر بىلەن بىر مۇناسىۋىتى بولغاچقا، ئامېرىكا شۇنداقلا خىتاينىڭ تۆت دانە شىركىتىگىمۇ جازا بېرىش. يەنى ئامېرىكا بىلەن تىجارەت قىلالمايسەن، ئامېرىكىنىڭ شىركىتى بىلەنمۇ تىجارەت قىلالمايسەن. چۈنكى بۇ شىركەتلەر، ئامېرىكىنىڭ شىركىتى دېگەن ۋاقتىدا بۇ قوللىرى بەك نېمە، ئۇزۇن بولىدۇ. يەنى باشقا دۆلەتنىڭكى شىركىتى بىلەنمۇ ئالاقىسى بولىدۇ بۇ ئامېرىكىنىڭ شىركىتى. شۇنىڭ بىلەن بۇ توردەك يېيىلىپ، نۇرغۇن يەرلەرگە، نۇرغۇن نېمە، شىركەتلەرگە بېسىم ئىشلىتەلەيدىغان بىر ھالغا كەپ بولغاندا ئامېرىكىنىڭ شىركەتلىرى. شۇنىڭغا جەنۇبىي كورېيە بىر چەتتىن شىمال كورېيەنىڭ بېسىمىدىن تۈپەيلى ئامېرىكىغا ئېھتىياجى بار. تەھدىت، ھەر كۈنى تەھدىت بار. ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلمىسا بولمايدۇ. بىر چەتتىن خىتاي بازىرىدىن پۇل تېپىشنىمۇ قانداق قىلىشنىمۇ بىلمەيۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا ھەم ئامېرىكىدىن ھەم خىتايدىن پايدا ئالىمەن دەپ بىر خىل ئوتتۇرا ھال سىياسەتنى ئېلىپ بارىمەن دەيدۇ. بەزى ۋاقىتلاردا بەلكى ئىشقا يارايدۇ، بەزى ۋاقىتلاردىمۇ يارىماسلىقى مۇمكىن. شۇنىڭغا جەنۇب كورېيە ئۈچۈنمۇ بۇ قىيىن بىر ئەھۋال. يەنى تايۋان ئۈچۈنمۇ ئەسلىدە شۇنداق بىر ئەھۋالمۇ بار. ئالەم بۇ خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدىكى بۇ ھېلىقى چىپ ئۇرۇشى دەيدىكەن ئەمدى. يەنى ئىقتىسادىي ۋە گېئوستراتېگىك رىقابەتنىڭ نەتىجىسى ئۈزەك ئۇرۇشى، يەنى چىپ ئۇرۇشى دەپ مۇنداق مۇتەخەسسىسلەر مۇشۇ ئىسىم بىلەن مۇشۇ تەرىپلەۋاتىدۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى. سىزچە ئىككى دۆلەتنىڭ ھازىرقى تېخنولوگىيە جەھەتتىكى مۇشۇ رىقابىتىنى چىپ، يەنى ئۈزەك ئۇرۇشى دەپ ئاتىساق مۇۋاپىق بولامدۇ، بولمامدۇ؟ ھە، بۇنى ئاتىغانلار بار ئەمدى. ھەممە ئادەم مۇشۇ ئەھۋالغا قاراپ ئۇنىڭغا بىر ئىسىم، ئۇقۇم بەرگىلى بولىدۇ. پەقەت بۇ خىل ئۇرۇشلار ئامېرىكىنىڭكى چىپ ئىشلەپ چىقارغان شىركەتلەرگىمۇ زىيان كەلگەندەك، خىتايغىمۇ جىق زىيان بولىدۇ. يالغۇزلا بۇ تېخنولوگىيەنىڭ زىيىنى ئەمەس. ئەبەي دېگەندەك خىتاينىڭكى ھەر ساھەگە تەگكۈزىدىغان زىيانلار بار. ھازىر خىتاينىڭكى ئىقتىسادى بەك ياخشى ئەمەس. ھەممىمىز بىلىمىز. تەرەققىياتنىڭكى تېزلىكىمۇ ئاستىلىشىۋاتىدۇ. بۇ ئاستىلىشىش بىلەن بىرلىكتە خىتاينىڭكى بۇ شىركەتلەرنىڭكى بەزىلىرى يېپىلىپ كېتىشى، ماۋۇ شەخسىي شىركەتلەرگە مۇداخىلە قىلىشى، ماۋۇ خىتاي بېيجىڭ ھۆكۈمىتى. بۇمۇ نۇرغۇن ئىنسانلارنىڭ ئىشسىز قېلىشىغا سەۋەب بولۇۋاتىدۇ. گەرچە خىتاي بۇنى بىر ئىشسىزلىكنى 18% دەۋاتىدۇ، ئەمما تەتقىقاتچىلار دەيدۇ، بۇنىڭدىنمۇ كۆپ دەيدۇ. ئەگەردە ئىشسىزلىكلەر كۆپىيىپ قالسا، جەمئىيەتتە نۇرغۇن مەسىلىلەرنى يارىتىدۇ. بۇ ئوغرى يانچۇقچىلىقتىن ئاشۇ ئىسيان چىقىرىشقىچە، بانكا بۇلاشتىن يەنە بىر ئىنسانلارنى بۇلاشقىچە، ھەممىسى بولىدۇ بۇنداق بىر ئەھۋالدا. ئەمما خىتاينىڭكى ئىقتىساد جەھەتتە شۇ ئۆي سېتىش، يەنى مۈلكىيەتنىڭكى سېتىشى بىراز ياخشى ئەمدى. پەقەت بۇ ئۆي سېتىش، مۈلكىيەت سېتىشنىڭكى ياراتقان ھېلىقى كۆپۈك دېگەن قىسمى بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. بۇ ئەھۋال مۇشۇ ئامېرىكىنىڭ 2008دە ئوتتۇرىغا چىققان مۈلكىيەت كىرىزى بارغۇ، ئاشۇنىڭغا ئوخشىتىۋاتىدۇ ھازىر. مانا مۇشۇ ئۆي سېتىش بىلەن خىتاي دەۋلەتنىڭكى ئومۇمىي كىرىمى، يەنى GDPنىڭكى 29%نى تەشكىل قىلىدىكەن. يەنى خىتاينىڭ ئىقتىسادى ئىشلەپچىقىرىشتا بۇ ئۆي سېتىش مەسىلىسى ناھايىتى مۇھىم ئەمدى. ئەمما بىر كۆپۈك ئەگەر پارتلاپ كەتسە، 2008دە بولغاندەك، ئۇ ۋاقتىدا خىتايغا بەرگەن نېمە زىيانلارمۇ ناھايىتى كۆپ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا خىتاي پۇل بار دەيمىز، ئەمما خىتايمۇ خەقتىن جىق قەرز ئالدى ئەمدى. يەنى ئىچى ۋە تېشى قەرز بولۇپ، يەنى 2 مىلياردتىن كۆپ، 2 مىليارد دوللاردىن كۆپرەك ئەمدى. بۇ چوڭ بىر ئىش بولۇپ، نېمە ياراتمايدۇ دەيمىز، ئەمما ئاۋۇ ئىقتىسادىي كىرىز چىقىپ قالغان چاغدا ئەبەقى 2 مىلياردنىڭ بېرىدىغان زىيىنى بەلكى 20 مىليارد، 200 مىليارد دوللارچىلىك بولىدۇ دەپ ئويلايمەن. بۇ ھېلىقى كونا بىر نېمە رەقەم. ھازىر بەلكى 1-2 تىرىليونغىمۇ چىققاندۇ قەرزى دەپ ئويلايمەن. بۇ خىتاي نورمالدا ئۆزىنىڭ قەرزلىرىنى بەك جىق ئىپادە قىلمىغاچقا، بەزىلەرنى دېيەلمەي، نېمە، راست ھېلىقى رەقەملەرنىمۇ بىلەلمەيدىغان ئەھۋاللار بولىدۇ. بۇ ئىقتىسادىنىڭكى ناچارلىشىشى ھېلىقى مەبلەغ سېلىشنىمۇ قىيىن قىلىپ قالىدۇ. چۈنكى مەبلەغ سالىدىغان پۇل يوق ئەمدى. ئۇنى ئەمدى بۇنداق 10 يىل، 20 يىلدىن كېيىن پايدىسى كېلىدىغان ساھەلەرگە بۇ مەبلەغ سېلىشمۇ ھازىر بەك ئوڭاي ئەمەس. چۈنكى خىتايدا كېيىنكى مۇشۇ يىلدا شى جىنپىڭنىڭ ئېلىپ بارغان مۇشۇ نۆل ۋىرۇس، يەنى ۋىرۇسنى نۆل قىلىپ يوقىتىمەن دېگەن سىياسىتىنىڭ ياراتقان ئىقتىسادىي ناچارلىشىشىمۇ ھازىر كۈن تەرتىپتە. شۇنىڭغا ئۇ ئۇنىڭدىنمۇ جىق بىر پۇل سالالمايدۇ. سالالمىغاندىن كېيىن قىينىلىدىغان گەپ ئەمدى. بۇ خىتاينىڭ يەنە بىر مەسىلە، يەنى كەلگۈسىگە قارىتا ھازىردىن باشلىدى. خىتاينىڭكى نوپۇسى قېرىلىشىۋاتىدۇ. قېرىلىشىش دېگەن گەپ، بىرسى ئىشلەپ دۆلەتتە، مىسالغا شىركەتتە، بۇ پېنسىيە چىقىدۇ. پېنسىيە چىقىپ يەنە 20-30 يىل ياشاپ كەتسە، دۆلەت ئۇنىڭ پېنسىيە پۇلىنى ئۆتەيمەن دەپ، تۆلەيمەن دەپ يەنە نۇرغۇن پۇل كېتىدۇ. ئەمما بۇنىڭدىنمۇ مۇھىم بولغان، ئاشۇ ھېلىقى ياش قاتلامدىكى ئىنسانلار يەتمەيۋاتىدۇ-دە بۇ. شۇنىڭغا بۇ كەلگۈسىگە قارىتا خىتاينىڭكى مىسالىغا 2028دە، 2033لەردە ئامېرىكا بىلەن تەڭ بولىدۇ، دۇنيانىڭ ئەڭ چوڭ ئىقتىسادىي كۈچ بولىدۇ دېگەن بۇ پەرەزمۇ ھازىرقى بولۇۋاتقان ئەھۋالغا قارىغان چاغدا بۇنى ئەمەلىيلىشىشمۇ بىراز قىيىن كۆرۈنۈۋاتىدۇ. پۈتۈن مۇشۇ ئىقتىسادتىن بولغان مەسىلىدە خىتاينىڭكى يەنە بىر تۇزاق. بۇ تۇزاق بولسا ئوتتۇرا سىنىپ كىرىم تۇزاقى دېگەن بىر تۇزاق. يەنە بىر تەرەققىياتتا بولۇۋاتقان بىر دۆلەت، كىشى بېشىغا 10 مىڭ دوللار چۈشكەن ۋاقتىدا، ئۇ ۋاقتىدا بىر ئىسلاھات ئېلىپ بېرىشقا توغرا كېلىدىكەن. ئەگەردە بۇ ئىسلاھاتنى ئېلىپ بارمىسا، شۇ پېتى قېپ قېلىپ، كەينىگە چېكىنمىسىمۇ، ئەمما ئالدىغا ماڭغان چاغدىمۇ تۈز بىر شەكىل، يەنى يۇقىرى قاراپ تەرەققىيات ئەمەس، تۈز بىر شەكىلدە داۋام قىلىدىكەن. ھازىر خىتايمۇ مۇشۇ ئەھۋالغا كىرىپ قالغان بىر ئەھۋالمۇ بار. ئەمما ئەگەردە چىپ بولغان بولسا، چىپ تېخنولوگىيە بىلەن يەنىلا ھازىرقى ئىقتىسادىي تەرەققىياتنى تېخنولوگىيە تايىنىپ تۇرۇپ، يەنە ئىقتىسادلىرىنى بىر تۈزەلەتتى. ئەمما بۇ چىپ بولمىغاندىن كېيىن ئىشلەپ چىقارغان نەرسىلەرمۇ شۇ پېتى قالغاندىن كېيىن بەزى نەرسە بەلكى خەلقئارا بازاردا بەزى نەرسىلەرنى ئالمىغاچقا، ئۇ نەرسىلەرمۇ قولدا قېلىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ شى جىنپىڭنىڭكى سىياسىي جەھەتتىكى خاتالىقلىرى ئىقتىسادقا تەسىر يەتكۈزگەن گەپ. ئىقتىسادنىڭ تەرەققىياتىنىڭكى ئاستىلىشى ھەم چىپنىڭ تەرەققىياتى، يەنى چىپنى ئىشلەپچىقىرىش، تەتقىق قىلىش مەسىلىسىدىمۇ ئاستىلاشىۋاتقان بولغاندەك، ھازىرقى نۆل سىياسەت بىلەن بىرلىكتە جەمئىيەتنىڭ بىر ئىنكاسىمۇ بۇ يەردە بار. يەنى بۇ مەسىلىلەر بىر-بىرسى بىلەن كىرىشىپ كەتكەن ۋاقتىدا، ئۇنى ئەمدى بىر باشقۇرۇش ئوڭاي بولمايدۇ ئەمدى. شۇنىڭ خىتاينىڭكى مۇشۇ چىپ ئۇرۇشى بىلەن ئىقتىسادىنىڭكى ناچارلىشىشى شى جىنپىڭ ھاكىمىيىتىگە بىر ئېغىر بىر زەربە دەپ چۈشەنسەك بولىدۇ. بۇنداق ۋاقتىدا ئەمدى شى جىنپىڭ قانداق قىلماقچى ئەمدى؟ ئۇنى ھازىرچە بىلمەيمىز، ئەمما ھازىرقى مۇشۇ نۆل سىياسەتنى ئۆزگەرتكەنگە قارىغان چاغدا، ئىقتىساد جەھەتتىمۇ بىر ئىسلاھات ئېلىپ بارارمىكى دەپ ئويلايمەن. ئۇ ئالدىنقى كۈنلەردە ئىقتىسادى بىلەن مۇناسىۋەتلىك بىر يىغىن ئورۇنلاشتۇردى بۇ خىتاينىڭ مەركىزىدە. ئۇ يەردە يەنە ئىقتىساد دەپ قاقشىدى. ھەمدە ماۋۇ شەخسىي شىركەتلەرنى، شەخسىي فابرىكىلارغىمۇ كۆڭۈل بۆلىدىغانلىقىنى دېدى. بولمىسا بۇندىن ئەۋۋەل نۇرغۇن شەخسىي شىركەتلەرگە مۇداخىلە قىلىپ، ئۇ شىركەتنىڭكى، نېمە، خوجايىنلار پېنسىيەگە چىقىپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن دەۋلەت ئۇلارنىڭ شىركىتىگە ئارىلىشىپ، تەكشۈرۈپ، خاتا يەر بارمۇ، يامان ئىشلار بارمۇ دەپ تەكشۈرۈپ، ئۇلارنىڭ بەزى شىركەتلەرنى مۇسادىرە قىلىۋالغان ئەھۋاللار بار. ئەمما بۈگۈنلەردە ئىقتىسادتا مۇشۇ شەخسىي شىركەتلەرگىمۇ كۆڭۈل بۆلىمىز. ھەتتا شى جىنپىڭ مەن بۇرۇن ئىشلىگەن ئۆلكىلەردىكى شەخسىي شىركەتلەر يامان جىقتى، مەن كۆڭۈل بۆلگەن دەيدۇ. يەنى بۇنى ئاساسەن مۇشۇ شيامېن ۋە گۇاڭجۇدىكى پارتكوم رەئىسى بولۇۋاتقان ۋاقتىدىكى گەپلەرنى دەۋاتىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، شى جىنپىڭ بىراز ئۆزگەرتەلەيدىكەن. بۇنى تىرناق ئىچىدە دەۋاتىمەن. شۇنىڭغا مۇشۇ چىپكە قارشى بەلكى بىر سىياسەتنى ئۆزگەرتىش مۇمكىن. مىسالغا، بىرىنچىدىن، ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى ياخشى قىلىش. چۈنكى چىپ كەلمىسە، خىتاينىڭ ئەلۋەتتە مەن دېگەن نۇرغۇن مەسىلىلەر بار. ئىككىنچىسى، ئەمدى مۇشۇ چىپنى ئىشلەپچىقىرىشتا پۈتۈن مۇشۇ بار پۇلىنى خەجلەپ، پۈتۈن كۈچىنى مۇشۇنىڭغا ئىشلىتىش. بەلكى مۇنداق بىر ئەھۋالمۇ بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. ئەگەردە ئامېرىكا بىلەن مۇناسىۋەتنى تۈزۈۋالسا، خىتايمۇ بىراز راھەت نەپەس ئېلىشقا باشلايدۇ. ھەمدە ئامېرىكىنىڭ، گېرمانىيەنىڭ مۇشۇ ۋاكسىنىلارنى ئېلىپ، خىتايغا، خىتاي خەلقىگە سېلىپ، بەلكى ھازىرقى مۇشۇ قىيىنچىلىقنى، ماۋۇ ۋىرۇس قىيىنچىلىقنىمۇ قۇتقۇزالايدۇ. يەنى بۇنداق بىر پەيتتە خىتاي ئۆزىنى قۇتقۇزۇۋالىدۇ، ئەمما بەلكى مۇشۇ تايۋان مەسىلە، خوڭكوڭ مەسىلىسى، تىبەت، ئۇيغۇر مەسىلىلەر بەلكى بۇ ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى يېقىنلاشقاچقا، بىراز زىيان كۆرىدىغان ئەھۋاللارمۇ بولىدۇ. ھازىر سورىماقچى بولغان سوئالنىڭ جاۋابىنى سىز دەپ بولدىڭىز، ئەمدى كۆپ ئۆتتى. شۇنداق بولسا مەن بىر سورايمۇ ئالىمەن. يېقىن كەلگۈسىدە خىتاي مۇشۇ چىپ ياكى ئۆزەك ئىشلەپچىقىرىش تېخنىكىسىدا مۇنداق ئۆزىگە تايىنىدىغان بىر ھالغا كېلەلمەمدۇ؟ بۇنىڭغا ئەڭ ئاز بىر 10-20 يىل كېتىدۇ، ئەڭ ئاز. ھازىرقى ئاساس قانداق، ياخشى بىلمەيمەن، ئەمما بۇنداق ئىشلاردا يەنى جىق پۇل سالمىسا بولمايدۇ، يەنى مەبلەغ سالمىسا بولمايدۇ. مىسالغا، ئامېرىكىنىڭ ئىنتېل شىركىتىنىڭكى مۇشۇ چىپ تەتقىقاتچىلار 1000دىن كۆپ ئادەم بار. يەنى ئۇ ئەسلىدە تىجارەتخانا ئۇ. ئەسلىدە ئىشلەپچىقارغان مالنى ساتىدۇ. ئەمما تەتقىقاتقىمۇ ئاشۇنداق كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. مىسالغا، ئەڭ ئاددىي ماۋۇ كوكا-كولا شىركىتى دەيلى. ئۇلارمۇ مۇشۇ تاپاۋىتىنىڭ ئۈچتە بىرىنى تەتقىقاتقا بېرىدىكەن. يەنى خىتاي ئاشۇنداق قىلالامدۇ، قىلالمامدۇ؟ يەنى 1 مىلياردتىن كۆپ، 1.5 مىليارد نوپۇسنى بېقىش ئۈچۈن، يەنى ئارتۇقچە بىر پۇلى بارمۇ، يوقمۇ بۇنداق چوڭ مەبلەغ سېلىش؟ ئىككىنچىسى، يېتىشكەن ئادەملىرى بارمۇ، يوقمۇ؟ يەنى بۇنى چەت ئەلدىن ئەكېلەمدۇ، ئەكەلمەمدۇ؟ مىسالغا، بۇرۇن چەت ئەلدىن نۇرغۇن ئادەملەرنى ئەكەلدى. بۇلار ھازىر ئاستا-ئاستا ھەممىسى كېتىپ بارىدۇ خىتايدىن ئايرىلىپ. چۈنكى ماۋۇ ئىشلەپچىقىرىشتا ۋە مۇشۇ تەتقىقاتتا مەبلەغ سېلىش ئىشلار ئازالغاچقا، بۇلارنىڭكى ئىشىمۇ ئەمدى ساقات ئەمدى، ناچار ئەمدى. شۇنىڭغا كېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن باشقا بۇنداق چىپنى ئىشلەپچىقىرىش ئۈچۈن نۇرغۇن ھېلىقى ئاساس بولۇش لازىم. يەنى بۇلار بارمۇ، بۇنىڭغىمۇ پۇل سېلىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭ يىغىپ كەلگەن چاغدا بۇ بىر 10-20 يىل كېتىدۇ، يەنى خىتاي ئۈچۈن. ئەمما خىتاي بۇ 10-20 يىلدا ھېچ خاتا قىلماي، خاتا ئىش قىلماي، مەيلى تاشقى، ئىچكى، مەيلى سىياسىي، ئىقتىسادىي، مەيلى جەمئىيەت ۋە قالغان سىياسەتتە خاتا قىلماسلىق شەرتى بولۇش لازىم. ئەگەردە يەنە خاتالارنى قىلىپ تۇرۇپ، يەنە مۇشۇنداق چىپكە مەبلەغ سېلىپ، ئامېرىكىغا يېتىشىۋالىمەن، ئامېرىكا بىلەن تەڭ بولىمەن دېسە، بۇ ئىش خىتاي ئۈچۈن ناھايىتى قىيىن بىر ئىش. مانا بۇ ھازىر سىز دەپ ئۆتكىنىڭىزدەك تېخنىكا ساھەسىگە كىرىدىگەن مۇشۇ چىپ كىرىزىسى دەيلى، كىرىزىس خىتايغا نىسبەتەن. بۇ خىتاينىڭكى بۇ دۇنياغا ھاكىم بولىمەن، خوجايىن بولىمەن، خوجىدار بولىمەن، ھۆكۈمران بولىمەن دېگەن بۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىگە قانداقراق تەسىرلەرنى ئېلىپ كېلىشى مۇمكىن؟ ئۇنىڭغىمۇ مۇشۇ ھېلىقى چىپ مەسىلىسى ئىقتىسادقا چېتىشقاچقا، ئىقتىساد ناچارلاشقان ۋاقتىدا بۇ يېڭى يىپەك يولىغىمۇ مەبلەغ سالالمايدۇ. ئۇ دۆلەتلەرنىڭكى مۇشۇ ئاساسىي قۇرۇلۇشلارغىمۇ مەبلەغ سالالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن سالغان پۇلىنىڭ ھېلىقى تاۋابىئاتىمۇ ئاسان كەلمەيدۇ. نۇرغۇن دۆلەتلەرنى قەرزدار قىلىپ قويىدۇ. ئۇ قەرزدار بولغان دۆلەتلەر ئۇنىڭكى پايدىسىنى ھەمەن بېرەلمەيدۇ. شۇنىڭغا بۇنىڭغىمۇ تەسىر بار دەپ ئويلايمەن مەن. بۇ خىتاينىڭكى مۇشۇ شى جىنپىڭنىڭكى ئىككىنچى قېتىم مۇشۇ ھاكىمىيەتكە كەلگەن ۋاقتىدا مەيد ئىن چاينا 2025 دېگەن بىر پروژە بار. بۇ پروژەنىڭكى 10 پروژەنىڭ ئىچىدە مۇشۇ بىرسى مۇشۇ چىپتى. قالغان ئەمدى مۇشۇ نېمە، ھاۋا بوشلۇقتىن دېڭىزغىچە، دورىگەرچىلىكتە ما تېخنولوگىيەگىچە 10 خىل ساھەدە، ھەتتا ماشىنا، ھېلىقى يېڭى ئېنېرگىيە بىلەن ماڭغۇزىدىغان ماشىنىلار، 10 تېخنولوگىيەگە باغلىق بولغان بىر پروژە بار. بۇنى ھەل قىلالمىدى. چۈنكى ترامپ مۇشۇ ئامېرىكان پرېزىدېنتى ترامپنىڭ خىتايغا قارشى مۇشۇ سودا ئۇرۇشىنى باشلاتقاندىن كېيىنلا خىتاي ئەبەقىمەن دېگەن مەيد ئىن چاينا 2025 پروژىنى ئېغىزىمۇ ئالمايدىغان بولدى. يەنى خىتاي ئەسلىندە مۇشۇ نېمە، يېڭى يىپەك يولى پروژىسى بىلەن، ئۇنىڭدىن كېيىن ھازىر مەن دېگەن مۇشۇ مەيد ئىن چاينا 2025نىڭكى تېخنولوگىيە كۈچى بىلەن، ئىقتىساد كۈچى بىلەن بىرلەشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ باشتا رايونلارغا ھاكىم، ئۇنىڭدىن كېيىن دۇنياغا ھاكىم بولۇشنىڭ پىلانى بار. ئەمما بۇ پىلان، ھازىرقى ئەھۋالغا قارايدىغان بولساق، بۇ پىلاننىڭ ئەمەلىيلىشىشى بىراز قىيىن كۆرۈنىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا باش كۆتۈرگەن چىپ، يەنى ئۆزەك كىرىزىسى ئۈستىدە توختالدۇق. ئەركىن مۇھەممەت، كۆپ رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.